محمد صلی اللہ علیہ وسلم کی غلامی دین حق کی شرط اول ہے، گر اس میں ہو خامی تو سب کچھ نامکمل ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نہایت ہی واجب الاحترام دوستان گرامی، چھوٹی بچی مرحومہ مغفورہ دے واسطے اللہ تعالیٰ شرف قبولیت عطا فرماوے۔ اللہ تعالیٰ اپݨا مل بیٹھݨا قبول فرماوے۔ اللہ تعالیٰ بچی دے والدین واسطے ذریعہ نجات بݨاوے۔ اللہ تعالیٰ صبر جمیل عطا فرماوے۔ حضرات گرامی، یقیناً حدیث پاک دے اندر آیا ہے کہ الوحدۃ خیر من جلیس السوء، بری مجلس نالوں تنہائی بہتر ہے۔ یعنی جوا، تاش، شراب، زنا، اللہ نہ کرے، انہاں برائیاں والی محفل نالوں بہتر ہے کہ بندہ کلا جڑا ہے بیٹھا رہے، گھر دے اندر، دکان دے اندر، مسجد دے اندر، اس صحبت نالوں، اس مجلس نالوں، اس کٹھ نالوں بہتر ہے کہ بندہ کلا ہو، جڑی برائی والی محفل ہے۔ تے اسے حدیث پاک دے وچ اے بھی آیا ہے کہ نبی علیہ السلام نے فرمایا ہے، اللہ دے ذکر دی مجلس جڑی ہے، او تنہائی نالوں بہتر ہے۔ برائی نالوں، برائی دی مجلس نالوں بہتر ہے کہ تنہائی، اور پھر تنہائی نالوں بہتر ہے اللہ دے ذکر دی مجلس۔ سبحان اللہ۔ ہݨ جیویں آپاں آ ڳئے سی سارے، ہر بندہ اپݨی اپݨی جگہ دے اُتے گپاں لا رہیا سی، ڳلاں کر رہیا سی۔ اے چلو اللہ پاک دے ذکر دی محفل ہو ڳئی، ہو رہی ہے۔ جنی دیر تک ختم شریف دا پروگرام کردے نے، انشاءاللہ آپاں اللہ رسول دیاں ڳلاں سݨ رہے ہیں۔ دعا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرماوے۔ دوستو، سب توں وݙی چیز جڑی ہے، او اے ہے کہ اللہ کولوں دعا منگݨی چاہیدی ہے کہ اللہ پاک نیکیاں دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک آپاں سب نوں برائیاں توں محفوظ فرماوے۔ حضرات گرامی، یقیناً اللہ پاک کو خوش نصیب ہے بندہ، او بندہ خوش نصیب ہے جڑے بندے نوں اللہ پاک نے نیکیاں دی توفیق عطا فرمائی ہے، اور جڑے بندے نوں اللہ پاک نے توبہ دی توفیق عطا فرمائی ہے، او بہترین بندہ ہے، او اعلیٰ آدمی ہے۔ او بندہ سمجھے کہ اللہ پاک نے اس بندے دے اُتے رحمت کیتی ہے، جڑا بندہ برائی دا رستہ چھڈ کے نیکیاں دے رستے دے اُتے آ ڳیا ہے، جڑا بندہ غفلت دا رستہ چھڈ کے اللہ پاک دی یاد دے وچ آ ڳیا ہے، اے بندہ بہت اعلیٰ ہے۔ یقیناً اسے غرض نال یہی لالچ ہے کہ اللہ دے بندے جڑے نے، انہاں نوں اللہ پاک دی یاد، اللہ پاک دے رستے دی طرف لے آیا جائے۔ اور ایہدی کوشش ہے جی، انشاءاللہ اے چند منٹ دی حاضری دے رہے ہیں، اللہ پاک قبول فرمائے۔ عرض کر رہے ہیں کہ جناب والا، موقع دی مناسبت نال، اے ہݨ بچی فوت ہوئی ہے، جیویں حدیث پاک دے اندر آیا ہے کہ چھوٹے بچے جڑے فوت ہوندے نے، ماں دا دودھ پیݨ والے، حدیث پاک وچ آیا ہے کہ اللہ تعالیٰ مسلماناں دے بچے، ہاں، اے وی نال یاد رکھݨا ہے، کافراں دے بچے نہ، مسلماناں دے بچے۔ اگر تھکاوٹ نہ ہووے، محبت نال سبحان اللہ کہہ۔ سبحان اللہ۔ ویکھو نا، میں عظیم ڳل کر رہیا، توجہ اگر ہے تہاݙی۔ ویکھو نا، کافر دا بچہ نہیں، اسلام اتنی عظیم چیز ہے کہ اللہ پاک دے حبیب صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مسلمان دا بچہ فوت ہویا، دودھ پیݨ والا بچہ یا بچی۔ نبی علیہ السلام نے فرمایا ہے کہ اللہ تعالیٰ اس بچے نوں جنت وی عطا فرمائے گا تے جنت دے وچ کفالت اور پرورش جڑی ہے، او دنیا دے پیو ماں نالوں بہتر ابا حضرت ابراہیم خلیل اللہ ہوئے گا اتے اماں حضرت سارہ تے ہاجرہ پاک ہون گے۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ اے بے شک والدین واسطے ایہہ ڳل صدمے دی ہے کہ بھئی اللہ پاک نے ہک نعمت، رحمت عطا فرمائی ہے، جگر دا ٹکڑا ہے اولاد، ہر بندے واسطے، او امیر ہووے، غریب ہووے، او نیک ہووے، گناہگار ہووے، اولاد سب واسطے کیا ہے؟ جگر دا ٹکڑا ہے۔ ہݨ جناب توجہ کرو، او جگر دا ٹکڑا جدوں کٹیا جائے تے صدمہ تے ہے، لیکن اوہدی جزا اتنی عظیم ہے کہ ایمان نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان سݨایا ہے کہ جنت وچ حضرت ابراہیم اور حضرت سارہ پاک دی کفالت تے پرورش نصیب ہوندی ہے۔ سبحان اللہ۔ ہݨ ویکھو، سبحان اللہ۔ جیندے بچے نوں پرورش حضرت ابراہیم خلیل اللہ جد انبیاء، اللہ اللہ۔ 4000 نبی اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام دی نسل دے وچوں پیدا فرمائے۔ سبحان اللہ۔ تے او نبی مسلمان جیڑھا عام بندہ ہے، او پڑھیا ہویا ہووے نہ ہووے، او نیک ہووے نہ ہووے، گناہگار ہے جس طرح دا ہے، اس بندے دے بچہ بچی اگر فوت ہو ڳیا ہے تے اوہدی پرورش اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام اور حضرت سارہ پاک فرماندے رہے۔ سبحان اللہ۔ دوسری چیز جیڑھی عرض کر رہے ہیں، حدیث پاک دے اندر آیا ہے کہ جیویں مشہور حدیث ہے، میں اکثر عرض کردا، بچے دی یا بچی دی، جدوں اپݨے وچوں کسے دے بچے بچی دی روح ملک الموت قبض کردے نے، حدیث پاک دے اندر آیا ہے، فرشتہ جدوں روح قبض کر کے اللہ دے دربار وچ واپس جاندا ہے، اللہ پاک فرماندا ہے، میرا فرشتہ، اے دس میرے بندے، جدوں اوہدے بچے یا بچی دی روح قبض کیتی ہے تے اس بندے نے کی آکھیا؟ اوہدے تاثرات کی سی؟ روایت دے وچ ہے، فرشتہ کہندا، یا اللہ، جدوں تیرے بندے دی بچی دی روح قبض کیتی ہے میں، اس بندے نے آکھیا کہ الحمدللہ۔ ہاں، سبحان اللہ۔ ہیں؟ ہݨ بندے دا زور کوئی نہیں۔ اگر زور ہووے تے میں کہنا پھر امیر تے جیڑھے مربعیاں دے مالک نے بچیاں نوں مرݨ ہی نہ دین، نہ بڈھی نوں مرݨ دین۔ سمجھ آئی ہے کہ نہیں؟ پیسہ ہے، اگر پیسہ ہی ہر چیز ہے، نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا، بندہ جیڑھا ہے او آکھے کہ الحمدللہ مالک، تیری مرضی۔ نبی علیہ السلام نے فرمایا، جیڑھا بندہ صرف صبر کر کے اے لفظ کہندا ہے نا کہ الحمدللہ، اللہ پاک فرشتیاں نوں کہندا ہے کہ جنت وچ میرے اس بندے واسطے جنت وچ ایک محل بݨاؤ، تے اس محل دا، مکان دا ناں رکھو جو بیت الحمد۔ سبحان اللہ۔ بیت الحمد دا مطلب کی؟ کہ بچے دی وفات اپݨی جگہ دے اُتے ہے، او دا صدمہ اپݨی جگہ دے اُتے۔ اللہ پاک فرماندا، میرے بندے نے اپݨی بچی دی وفات دے اُتے آکھیا کہ مالک الحمدللہ، تیری رضا۔ اللہ پاک فرماندا، اسے الحمد پڑھݨ دے اُتے میں اینوں جنت دا محل عطا فرما دیا۔ سبحان اللہ۔ ہݨ ذرا اندازہ کرو کہ اللہ پاک دی رضا دے اُتے راضی رہݨ والا بندہ، او گناہگار ہی کیوں نہ ہووے، آکھیا نا انہیں الحمدللہ۔ ہݨ حدیث پاک وچ اے نہیں آیا کہ او بندہ جیڑھا ہے او عالم ہووے۔ توجہ ہے نا؟ کہ بھئی او بندہ عالم ہووے تے آکھے الحمدللہ، یا نمازی ہووے، یا کوئی پیسے والا ہووے، نہیں۔ او جیڑھا وی مسلمان بندہ ہے، بچہ بچی او دا فوت ہویا، انہیں کہا، مالک تیری مرضی، الحمدللہ، میں راضی ہاں۔ جدوں اے لفظ آکھیا ہے نا، تے اللہ پاک دا کرم اینا ہے کہ مسلمانو، بچے واسطے تسی سݨیا ہونے، بچہ بچی، کہ جنت وچ ایک جنت مل ڳئی، دوسرا جنت وچ اللہ دے نبی حضرت ابراہیم تے انہاں دی بیوی زوجہ حضرت سارہ دی پرورش مل ڳئی۔ سبحان اللہ۔ مزے ہی مزے، ڈبل مزے۔ تے بندے واسطے کہ انہیں آکھیا الحمدللہ، اللہ فرماندا اے دے واسطے جنت وچ محل تیار کرو، میرا بندہ میری رضا دے اُتے راضی ہو ڳیا۔ سبحان اللہ۔ حضرات گرامی، تیسری ڳل اور آخری ڳل، توجہ کرو، بچہ جیڑھا فوت ہویا ہے، چھوٹا بچہ ہݨ فوت ہو ڳیا، جیویں بچی فوت ہوئی ہے، یقین ڄاݨو حدیث پاک وچ ہے، بچہ یا بچی، اے چھوٹے جدوں فوت ہوندے نے، اے جنتی نے، مسلمان دے ٻچے جنتی نے، کافر دے ٻچے نہ۔ میں اس واسطے پہلے ڳل کیتی ہے، مسلمان دے اُتے بڑی رحمت ہے۔ مسلمان دا ٻچہ ٻچی فوت ہے، اللہ پاک فرماندا ہے، جیویں فوت ہویا ہے، اللہ پاک فرماندا ہے، ٻچہ یا ٻچی، فرمایا جا جنت وچ داخل ہو۔ سبحان اللہ۔ آ جنت وچ داخل ہو جا۔ حدیث پاک وچ ہے، او ٻچہ یا ٻچی جنت دے بوہے دے اُتے کھڑا ہو جائے گا۔ او ٻچہ ٻچی آکھے گا، یا اللہ، میں جنت وچ نہیں جاݨا۔ اللہ فرمائے گا، کیوں؟ یا اللہ، میرے ابے نوں، میری اماں نوں، انہاں نوں وی نال بھیج۔ اللہ۔ توجہ ہے؟ سبحان اللہ۔ ہݨ اللہ ٻچی ٻچے نوں فرما رہیا کہ جا جنت وچ۔ او کہندا، یا اللہ، میں کلا نہیں جاݨا، میرے ابے اماں نوں۔ حدیث پاک وچ ہے، اللہ تعالیٰ اس ٻچے دی اس ڳل دے اُتے فرمائے گا کہ جا اپݨے ابے اماں نوں جیڑھا اپݨے قمیص دے دامن توں پھڑ اور پھڑ کے اپݨے نال انہاں نوں وی لے جا جنت وچ۔ سبحان اللہ۔ توجہ فرماؤ کہ میں تن ڳلاں اڄ اس چھوٹے جہے ایہدے وچ پروگرام دے وچ عرض کیتیاں نے۔ اگر مسلمان توجہ کرے، سمجھ آئی ہے کہ نہیں؟ ٻچہ جیڑھا والدین نوں جنت وچ لے کے جا رہیا ہے اور ٻچہ فوت ہو رہیا ہے تے جنت وچ ابراہیم علیہ سارہ علیہما السلام دی کفالت اور پرورش نصیب ہو رہی ہے۔ اور جناب، ٻچے دے والدین واسطے دوسرا انعام میں جیڑھا عرض کیتا ہے، حدیث پاک وچ ہے کہ اللہ تعالیٰ اس بندے نوں الحمدللہ آکھݨ دے اُتے جنت وچ محل عطا فرماندا ہے۔ حضرات گرامی، اے یقیناً جتھے صدمہ ہے، اتھے اللہ دی رحمت اور انعام وی ہے مسلمان واسطے۔ دیکھو، اولاد دین والا وی اللہ، صبر دین والا وی اللہ۔ بولو، اللہ، تے جنت دین والا وی اللہ۔ سب کچھ اللہ دا، بندہ وی اللہ دا، جنت وی اللہ دی، ٻچہ وی اللہ دا، رحمت جنت وی اللہ دی۔ بندے دا کم ہے صبر کردا جائے، اللہ رحمت فرما کے سارے کم آسان فرماندا جائے۔ سبحان اللہ۔ آمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.